السلام عليكم اخوتي الجزائريين، هذه الرسالة موجهة إلى النائب اللي هو بودل تاع ال RND. انا مواطن عادي، مواطن بسيط، انا غادي ننتقدك انت عندما تتكلم عن امور لا تعنيك، وانت تعلم ان الدينار الجزائري والاورو c'est différence. هذه معروفه، اي مواطن عادي ما يعرفش كاع الاورو، ما يعرفش كاع شحال يدير الاورو، يقول لك ها كيفاه ويفهمك، يقول لك صح الاورو احسن من الدينار الجزائري. انت بدك تتهرب على الحقيقه، وهذه هي، انت ما ماكش باغي تهضر الحق، انت فوتوكوبي تاع اويحيى.